اشانا تمام اینانی بنگیج کنوک ہمے فرعون بے غیرت۔ و رندی راج و قوم و انسان ہم پدا ہما بدبختے دمب و راہ و رہبندانا گپتا و ہمے پیم روان۔ لا حول ولا قوة إلا بالله۔ يستضعف طائفة منهم، نو آ طائفہ کہ مزن ات و مزن ات۔ دگہ یک طائفہ و رمبے کہ آ نزور و ضعیف اتاں، گناہاں چی بو؟ عجیب راہ و رہبند۔ يستضعف طائفة منهم، آ کہ ضعیف و نزوری قرار داتن آ راج و قومانا، گناہ راہ و رہبندی اشت۔ يذبح أبناءهم، آیانی مردین چکانے گوں پیدا بوگے شرطا آیانی سرا گوں کنے برت و دوری دات۔ ہمے کارا پشی و کچک گوں وتی نسل نوکیں پیدا بوتگینان کناں یا نہ کناں، فرعون گوں ضعیفیں قوما کو کہ آ قوم خدا پرستیں قومی ات آ روچی، و رندا کہ پدا غلامی ء اے ذلتانی نسل در نسل شکار بوت شتاں، پدا آ آزادی و آ ہمت و آ توحید و آ تمام چیزش پژمردہ بوتن، ضعیف و نزور بوتن۔ و وقتی کہ اللہ رسول موسی علیہ الصلوۃ والسلام آت و آیانے چہ فرعونی غلامی لوپا کشت، دری کرتن۔ انگہ اے قومان چی کو دیمتر ما شما باز جا گندین و باز جا دیستا۔ يذبح أبناءهم، آیانی مردین چکانی سری برت، ويستحيي نساءهم، جنکان زندگ اشت۔ نستحيي معنی یکی آیان زندگ الگ و دگہ یکی آیانی حیا پچ گرگ۔ آیانش پرے خاطری نیشت کہ مارا چہ جنین چکاں پروا نی بلی یلیاں فلان، چون نہ، مولد کرتن وتی۔ وتی ایردست کرتن، پہ وتی خدمت و پہ وتی کستر پادی ء داشتنتش۔ اے پہ یک عزتداریں مردمے ء دردناکیں ہبرے حالے نہ انت۔ بس زندگ ء بلتی، جنکے مکشتی بس۔ دگہ ہرچی کنے گناہی پرواہ نہ۔ مچ ڈگاری، پسی، مرگی، لوگی خدمتی و دگہ ہر جائز و ناجائزی۔ نستحيي نساءهم، ويستحيي نساءهم۔ فرمائے، إنه كان من المفسدين۔ در اصل فرعون تباہکاری ات۔ زمین آباد کنوکی نہ، زمین ویران کنوکی ات۔ زمین سر تباہی و فساد تالان کنوکی ات۔ اے یک۔ اے مبارکیں سورہ تہا مارا دگہ مستاگی و بشارتی رسی۔ ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض۔ اللہ فرمان کن کہ من فیصلہ کرتت کہ من منت و احسان بلاں ہما راج و قومانی سرا کہ آ زمین سرا نزور و ضعیف قرار بوتتنت، ملک و مالانی واہند اتنت، چہ وتی مال و ملک و ملک و ڈیہا دستش گوجگ بوتت۔ نہ چونکہ دنیا تہا مرچی ہم بازیں قوم آہتگاں ڈڈیں ملکانا، چونکہ یورپی قوماں آہت و افریقیانا رپت پسے و حیوان پیما برت و امریکہ ء بہا۔ سالانی سال و قرنانی قرن آیانا چو حیوان پیما زورگ و دیگ و بہا کنگ و بہا گرگ بو۔ و ہمے پیما دگہ بازیں قومان، یورپی قومان، ایشیائی اقوامان چے کو، گون ایشیائی قومان چے اش کو، بلوچ ء گون پٹھان ء گون دگر ء گون دگر ء۔ فرمان کہ من لوٹاں کہ من ارادہ ات کہ من منت و احسان بلاں ہما راج و قومانی سرا کہ آ وتی اللہ زمین سرا بے وس قرار دیگ بوتتاں۔ اللہ فرمان کہ من ہمشانی سرا احسانے و منتے کنگ لوٹاں۔ یکے کہ من منتے کنگ لوٹاں، منت مستریں ہمشیں کہ انت من وتی رسول و قاصد دیم دات۔ چونکہ پہ اے امت ہم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت ہم اللہ منت احسان۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم۔ یکے آیانی سرا اللہ قاصد بعثت، و دومی ونجعلهم ائمہ، ہمے قوم لگڑائیں، چیر ترتگیں، لٹ وارتگیں، تباہ بوتگیں، ہمشرا من پیشونک کناں دنیا قومانی۔ اشانی تہا من، اللہ فرمان کن، ہنچیں وتی بندہ پیداک کناں کہ ہما بنت پیسر و دنیا ایدگہ قوم بنت آیانی رندا۔